Bonjour tout le monde, dans une nouvelle vidéo. Aujourd'hui, on va voir la conjugaison de verbe faire au présent de l'indicatif. غادي نشوفوا التصريف ديال le verbe faire في المضارع أو الحاضر. Donc كما قلنا, le verbe faire est un verbe de troisième groupe, المجموعة الثالثة, qui a beaucoup de sens. عنده عدة معاني. غادي نعطيكم لو لين ديال لا لوسون ديال الفيديو اللي شفنا فيها les différents sens de verbe faire, متعدد المعاني. Il vaut mieux le remplacer par un verbe de sens précis. من الأحسن تعوضوا بالمرادف ديالو بواحد الفعل عنده معنى محدد. Maintenant, on va voir la conjugaison de verbe faire au présent. Au présent. Donc, le verbe faire au présent, je fais, F-A-I-S, أنا أقوم بشيء ما الآن أو دابا كندير شي حاجة دابا. Je fais mon travail maintenant. Je fais. Tu fais. FIS. أنت تقوم بعمل ما. أنت بأنت. أنا. Il fait. هو يقوم أو ينجز. كيدير شي حاجة دابا. Elle fait. هي كدير شي حاجة دابا. تنجز شيئا ما. On fait. نحن ننجز أو هو ينجز أو هي تنجز. Nous faisons. نحن ننجز. كنديرو دابا شي حاجة. Nous faisons un pique-nique. كنديرو واحد الخرجة دابا. Vous faites. كديروا شيء. Vous faites votre travail. Vous faites des exercices. Faites إلا عندك نقطة هذيك le verbe faire. إلا عندك واحد chapeau واحد accent circonflexe على le i هذيك كتسمى القمم. un fait d'arbre. donc دير i ما ديرش chapeau. ils font هما كيديروا دابا كيديروا واحد العمل. ils font des exercices. ils font un travail. ils font un voyage. elles font هن كيديروا واحد العمل دابا. donc je fais, tu fais, il fait, nous faisons, vous faites, ils font. On répète. Je fais, tu fais, il fait, elle fait, nous faisons, vous faites, ils font, elles font. Maintenant, on passe aux exercices. On passe aux exercices et aux corrections. Le premier exercice consiste à conjuguer le verbe faire au présent. Donc, vous allez conjuguer le verbe faire au présent. Donc, le verbe faire au présent de l'indicatif. Donc, قبل ما نصرفو خاصنا نعرف الفاعل. خاصنا نعرف le sujet. je, tu, il. بعد عندي واحد لو سوجي واحد لو نو باش غنعوضو. مثلا أحمد غادي نعوضو بإيل. فاطمة غادي نعوضها بآل. رشيدة وفاطمة غادي نعوضهم بآل هن. إبراهيم إي موا فين ما كانت تكون عندي ديما موا كنعوضها بنو. فين ما عندك ديما توا كتعوضها فو. رشيد إي توا إي رشيد فو. سميرة إي رشيدة. آل رشيد إي سمير. إيل avec S. رشيدة سميرة فاطمة ليلى إي أحمد. ils هم. واخا عندنا بزاف ديال البنات وذكر واحد كنقولوا il avec s. donc à gauche عندكم هنا les pronoms الضمائر او les sujets. donc je فرونسي كنقولوا انا بحال العربيه. donc je كتعوض garçon fille homme femme مذكر مؤنث. tu انت او انت على حسب المخاطب ديالي. tu انت ماشي بحال العربيه خاصك تقول انت. دوك تو كتعوضهم بجوج فرونسي. جو كتعوضهم بجوج. il هو احمد. ال هي فاطمه. نو نحن حتى بالعربيه كنقولوا نحن اما اناث اما ذكور. فو بالعربيه كنفرق كنقول انتن. بالفرنسي بجوجهم كنقول لهم vous les garçons, vous les filles. ils avec S هم رشيد et سمير. هن فاطمة et ليلى. فاطمة et ليلى. هنا عندكم les phrases. عندكم les phrases. هنا غدير le verbe faire au présent. Le verbe faire au présent. Je faire la liste des invités à mon mariage. faire la liste. قلنا le verbe faire عنده عدة معاني. faire la liste des invités à mon mariage. أجرد لائحة المدعوين إلى زفافي. دونك نعطيكم لو لين ديال الدرس ديال معاني لو فيغ فير. en français établir ou bien dresser. أجرد اللائحة. أكتب لائحة المدعوين. donc je le verbe faire. tu le verbe faire.
beaucoup d'erreurs en lecture. انت كدير كنقولوا دار يقوم ب. انت كدير عدة اخطاء في القراءة، يعني المعنى ديالها ترتكب. tu commets كدير يعني في البريزون، كدير دابا الاخطاء، كندير دابا هاد اللايحة. دونك tu vas faire beaucoup d'erreurs en lecture. ترتكب او ترتكبين عدة اخطاء في القراءة، يعني كنقول الان او العادة ديالك ديما كترتكب الاخطاء، او دابا كترتكب الاخطاء، او aujourd'hui هاد النهار كترتكب فيه الاخطاء. Donc, il bien elle des bonnets et des gants pour les sans-abri. كنتكلم على خياط أو خياطة كيصاب لينا طاقيات قبعات وقفازات للناس اللي عندهم بدون ملجأ، أشخاص بدون ملجأ. les personnes sans abri. les personnes sans abri. nous نحن ذكور أو إناث أو ذكور وإناث un grand feu dans la forêt. كنديروا واحد العافية كبيرة في الغابة. فاغ شنو المعنى ديال فاغ؟ هو يشعل. نشعل نارا كبيرة في الغابة. فو أنتم ذكور فقط، أنتن إناث فقط، بها مخلطين ذكور وإناث كنقولوا فو. فو لو فيغ فاغ لو ترافاي كوم إل فو. أنجزتم أنجزتن العمل كما يجب، يعني العكس، عفوا ماشي أنجزتم، تنجزون، ماشي الماضي الحاضر، تنجزون الآن، تنجزون الآن العمل بدون كما يجب، تنجزون. ils هم هن faire le tour du monde، يعني يقومون أو يقومن بجولة حول العالم، بجولة حول العالم، يعني كنقولوا داروا العالم، داروا العالم. هنا غنصرفوا le verbe faire au présent، le verbe faire au présent. donc شوفوا دابا التصحيح، la correction. donc qu'est-ce qu'on va dire؟ je fais، je fais, F-A-I-S, je fais. tu fais, F-A-I-S. il, elle fait, F-A-I-T. nous faisons، nous faisons. الآن vous faites، vous faites، تقومون الآن بالعمل كما يجب. ils elles font le tour du monde. ils يعني دابا كيديروا كيسافروا، دابا هما في سفر حول العالم. دابا نعطيكم لا كونجوغيزون، جو في écrire la réponse. donc les réponses هما هادو. je fais FIS كندير دابا اللائحة. tu fais beaucoup d'erreurs، اما كدير دابا او كدير ديما، كيتسمى لو بريزون ريبيتيتيف، الحاضر ديال العادة. كنقول مثلا ما مير في لو كوسكوس شاك فوندردي، شاك ماتان جو في دو سبور، كل يوم أقوم بالرياضة، أمارس الرياضة، يعني كتسمى لو بريزون ديال العادة. elle fait FAIT. nous faisons كتكتب اي وكتنطق او، إلا جيت تقراها هي faisons وكنقولوا faisons. vous faites، vous faites. attention، إلا درت هنا نقطة هذا لو فيغ فير، إلا درت هنا واحد لاكسون شابو طربوش، هذه كتسمى القمم. لو فيت بالطربوش شابو هو قمة الجبل، لو فيت de la montagne، le fait de l'arbre. ils font، elles font le tour du monde. Maintenant on passe au deuxième exercice. deuxième exercice قال لك complète les phrases. عندك لو سوجي الفاعل، عندك لو فيرب فير، انت غتكمل الجملة، غتكمل الجملة غالبا مفعول به، مفعول به. la météo annonce qu'il fait. دونك النشرة الجوية قالت لنا بأن il fait، يعني كتكلم على الجو ديال دابا أو الجو ديال اليوم، كيفاش الجو ديال اليوم. il fait très froid، جو بارد. il fait très chaud، il fait beau temps، جو جميل. il fait un temps ensoleillé، جو مشمس. donc il fait beau temps، il fait un temps très chaud، il fait un temps froid، il fait un temps froid. 2 en classe في القسم، نو تلاميذ حنا، نو فوزون. دابا اش كنديروا دابا في القسم؟ اش غنقولوا؟ نو فوزون لي زيكزارسيس، نو فوزون صحيح لا كوريكسيون، نو فوزون لا ديكتي الاملاء، نو فوزون ان اكسبوزي كنديروا واحد العرض، كنديروا واحد العرض. نو فوزون اون بييس دو تياتر كنديروا كنلعبوا واحد المسرحيه، نلعبوا واحد المسرحيه. دونك سمير et Rachid، يعني باش كنعوض سمير et Rachid هما ils font
غتكمل اش كيدير سمير رشيد دابا، اش كيديروا دابا؟ ils font les exercices، ils font un pique-nique خرجة، ils font un tagine كيحضروا واحد الطاجين، ils font je sais pas quoi، ils font leurs devoirs، ils font des dessins، ils font quoi d'autre؟ un tour كيضرب واحد الدورة في المدينة، donc faire un tour، se promener يتجول. en ce moment في هذا الوقت maintenant ma mère fait، اش كدير امي دابا في هذا الوقت؟ ma mère fait quoi؟ fait le ménage كدير الميناج، fait la soupe تحضر la soupe، fait la vaisselle كتغسل الماعن، donc faire un tagine، faire du couscous، faire oui. les joueurs font، اللعابه اش كيديروا دابا؟ دونك قبل ما يلعبوا اي ماتش اش كيديروا؟ كيديروا مثلا تسخينات او تدريبات، لي زيشوفون باش ما يوقع عليهم كلاكاج، او كيديروا دي زونطرينمون يتدربون، دي زونطرينمون. سارة et sa voisine، سارة وجارتها اش يقومن بماذا الآن؟ سارة et sa voisine font le ménage، سارة et sa voisine font le repas، font la soupe pour le ramadan، font des gâteaux، font du shopping كيتسوقوا، font des courses كيمشيو يديروا كورس، ماشي السباق ولا الكورس هي التقضية. je fais des courses. toi et ton père، انت وباك كديروا دابا اش كديروا؟ toi et ton père faites un travail، toi et ton père faites un tour، faites واحد الرحلة un voyage، faites un pique-nique، faites des exercices sportifs تمارين رياضية. le menuisier النجار في يصنع ماذا الآن؟ le menuisier fait des tables، des tableaux، des portes، des coiffeuses، أي حاجة خشبية، des coffres، cette dent me، هاد السن cette dent me fait يعني ما خلاتنيش نعس، يعني تؤلمني، كنقولوا cette dent me fait mal، cette dent me fait mal، أو كنقولوا عندي ألم في الأسنان، j'ai mal à la dent، j'ai mal à la dent، cette dent me fait mal. دابا نعطيكم la correction. exemple de correction، exemple de réponse، فقط نعطيك أمثلة ديال الأجوبة. la météo annonce qu'il fait un temps chaud، يعني نشرة الأخبار كتعلمنا بأن غيكون جو ساخن. il fait maintenant، il fait aujourd'hui، نهار كامل il fait aujourd'hui هاد النهار. en classe nous faisons la dictée، في القسم كنديروا الإملاء دابا، يعني دابا. سمير et رشيد font un pique-nique à la forêt، donc سمير ورشيد كيديروا دابا واحد الخرجة، واحد الرحلة، واحد الخرجة للغابة à la forêt. في هاد الوقت en ce moment أمي تحضر الرغايف des crêpes، fait des crêpes يعني دابا. donc les joueurs font des échauffements، اللاعبين كيديروا تسخينات pour ne pas avoir un claquage، claquage. Sarah et sa voisine font le ménage، سارة وجارتها كيديروا الميناج دابا، تنظيف. toi et ton père faites du shopping، نتا وباك كديروا دابا التسوق. faire des courses bien faire du shopping، سي كون كنقولوا سيدات shopping، سيدات التسوق. النجار يصنع النجار مزهريات من خشب، des vases en bois. هذه السن cette dent me fait très mal، يعني كضرني بزاف. elle ne me laisse pas dormir، ne me laisse pas ما خلاتنيش نعس، elle ne me laisse pas dormir. دونك الا عندك هاد لي زيكسبرسيون ضروري تتبعهم لو بريزون، اجباري عليك تتبعهم لو بريزون. aujourd'hui هاد النهار كامل، هاد اليوم aujourd'hui يعني نهار كامل كيتبع البريزون. maintenant يعني حاليا دابا. actuellement حاليا. présentement حاضرا يعني حاليا. à présent حاضرا كنقولوا كلشي كيتبعوا البريزون. en ce moment في هاد الوقت دابا. dans nos jours في ايامنا هذه كنقولوا beaucoup de gens font du sport dans les forêts. beaucoup de gens font des sports dans les maisons. في ايام كورونا الناس بزاف في ايامنا هذه كيديروا سبور في ديورهم. beaucoup de gens font du sport dans leur maison dans nos jours. J'espère que cette leçon vous est vraiment très utile. N'oubliez pas de vous abonner à ma chaîne. À la prochaine fois, Inch'Allah.